Mesdames et messieurs, chers étudiants, chers stagiaires, chers élèves de deuxième année bac, alors poursuivons les cours de la stratégie. Maintenant, on va parler de la planification stratégique. كيفاش نبلانيفيو هاد لا stratégie. Pour planifier la stratégie, هما تنشوفوا شنو هما لي زاكسيون اللي خصنا نديرو ان بلان على لي زاكسيون اللي خصنا نديرو باش نحققوا ديك الاهداف اللي هي بعيده المدى. هنا تهضروا على الاستراتيجيه وكيما نبلانيفيو هاد الاستراتيجيه كيفاش نديروها تنبروغراميوها تنصاوبوها. الوغ اول حاجه قبل ما ندير اي استراتيجيه واي بروجي اللي هو بعيد، برومييرمون خاصني نشوف بعد انا راسي انا الاول en tant qu'entreprise est-ce que je suis capable de réaliser هاد لا استراتيجي ولا لا. واش خاصني ندير ليا ce qu'on appelle l'auto-diagnostic، التشخيص الذاتي. ça s'appelle le diagnostic interne وكاين ce qu'on appelle le diagnostic externe. alors diagnostic interne تنشوف شنو هو مكامن القوه شنو مكامن الضعف عندي، يعني كي سون لي فورس ولي فابليس. يعني باش قبل ما نزعم وندير ان بروجي ولا نطور اون استراتيجي ولا ندير نيمبورت كوا، خديت بعدا ندير دياغنوستيك انترن، نشوف شنو هو الموارد اللي عندي انا، دو كوا جو ديسبوز انايا بعدا، كاسكو جاي بعدا. برومييرمون هنا تهضروا على مكامن القوه ومكامن الضعف، ولكن الفورس ولي فابليس كون ابل دياغنوستيك انترن. برومييرمون تنشوف لي ريسورس عندي، واش عندي الماتيريال، واش عندي الفلوس، اسكو جي لارجون ولا سكون ابل اترافير و اسكو جو بو بايي مي زونغاجمون ولا لا. مي اسكو جي ريسورس تكنيك، يعني لي ماشين ايتترا بور سورمونتي ديك ليتاب ديال بوغ اتانغ هاد لي اوبجيكتيف. اسكو جي دي ريسورس كوميرسيال، عندي ان ريزو ديستريبيسيون، عندي دي كاميون بور ديستريبيي، عندي خدامه اللي غيبيعوا ليا سكون ابل لا فورس دو فونت. Donc, est-ce que je suis implanté partout pour toucher tous les consommateurs ou là? Ou est-ce que j'ai l'aspect managériel, ou est-ce que des gens qui sont aptes à gérer avec la période ou non? Là, on parle de ressources organisationnelles. En plus de ça, il faut les ressources humaines, les bachar. Est-ce que j'ai les compétences, l'effectif ou les qualifications des personnes, les kono عندهم la compétence, ils sont motivés pour travailler pour la période كاملة. Donc هنا on parle de ressources اللي هما dont dispose l'entreprise. وعاد أنا en même temps راه أنا غادي تزيد sur le plan de 5 ans une nouvelle technologie. Donc خاصني نطور راسي أنا مع هاد لا تكنولوجي. هنا تهضر على الريشيرش و ديفلوبمون. هنا qu'est-ce qu'on fait هنايا؟ ce qu'on appelle le diagnostic interne. تنشدو راسنا تنفرتكوه. بحال بلاصه اللي فيا خايب اللي فيا مزيان، مي على الانتيريور دو لونتربريز سكون ابل لي فورس لي فيبليس. دابا هو نشوفوا لو دياغنوستيك اكسترن. سي دياغنوستيك اكسترن يعني لونتوراج ديال لونتربريز. هنا غنرجعوا لشي حوايج اللي هما الماكرو انفيرونمون والميكرو انفيرونمون، شفناه في واحد لي سيونس. الوغ هنا مثلا في الماكرو انفيرونمون كنا هضرنا على الفاكتور ديموغرافيك وليغال وبوليتيك وتكنولوجيك، كنا ديجا بريسيتي قبل، ندير فيهم ان بتي رابيل. يعني لونفيرونمون ايكونوميك، واش لونفيرونمون ايكونوميك يسهل عليا انني ندير هاد الاستراتيجي. دونك خاصني ديما تورد البال ليكونومي دون مانيير جينيرال، واش الدوله البي ان بي والبي اي بي ولو طو دانتيري واش طالع ولا هابط، على بال ناخذ شي كريدي، واش كاين الشوماج طالعه ولا هابطه pour savoir est-ce qu'on a des consommateurs ou non. Je vois les prix, l'État adopte l'inflation كاينه، يعني l'augmentation générale des prix، les prix طالعين ولا هابطين. واش l'État il favorise ان l'argent circule beaucoup في l'économie باش الناس يشريو، ولا il fait des restrictions على الفلوس انهم مابقاش يسيركيليو بزاف. دونك هنا نبارل لا بوليتيك مونيتير ديال الدوله. صافي لونفيرونمون ايكونوميك. بالنسبه للونفيرونمون ليغال، واش كاين قوانين تمنعوا عليا اني نخدم، ولا قوانين تشجع الكونكورونس عليا انا، ولا لوا اللي تفوريزي بحال دابا انا مابغاش ندير ترانات حيت الدوله ودير المونوبول ليغال، انا لونسيف بوحدها هي اللي تسيركولي بالترانات، لونسيف بوحدها هي اللي تسيركولي بالترانات. هنا اون بارل دو مونوبول. ماتنون بالنسبه للونفيرونمون سوسيو كولتوريل، يعني في لونفيرونمون حاجه اللي تقدر تبلوكيك انك ما تبيعش البرودوي. سوسيو كولتوريل مثلا نقدر نقول مثلا
la religion, les coutumes, les traditions, démographie, les revenus, que je dis, qu'il y a des revenus talés, qu'il y a des revenus ratés, auquel l'environnement écologique, parfois qu'il y a des lois de production de l'environnement qui te bloquent, on a comment développer l'activité dialogue, auquel l'environnement politique, on a toujours implanté un projet quand je fais la stabilité gouvernementale, la stabilité politique. Au Maghreb, au Maroc, on a une stabilité politique. Les entreprises viennent investir au Maroc. C'est ce qu'on appelle l'environnement technologique, le développement de recherche et développement, développement de la technologie, le transfert de technologie dans les autres pays. Donc on parle de l'environnement technologique. Maintenant, on a le micro-environnement. C'est pas le micro-environnement. Il y a la relation avec les entreprises ou l'entourage dialogue. Les clientèles, les clients, le pouvoir d'achat dialogue, la motivation dialogue, les freins qui le bloquent. Ou les fournisseurs, les matières premières. Donc, la réputation dialogue. Est-ce qu'il y a la disponibilité des produits, est-ce que les prix ou le coût مزيانين باش يبيعوا لي الماتير بروميير ولي كونكورون نشوفوا حاضر مع لي كونكورون ديالنا اسكو عندهم لا في كونكورونسيال خصنا نشوفوا معاهم شنو البرودوي اللي عندهم تقريبا واش حاضر معاهم وكاين لي زوطخ مثلا لي بنك علاقتهم بالكريديات ايتترا ليطا تعطيوها لي زامبو دونك هنا ابارتيغ من هاد لي دو انفيرونمون قلنا الماكرو والميكرو انفيرونمون تنشوفوا شنو هما الحاجه اللي عندنا حنايا كون ديتيان كي ني با شي لي كونكورون ولكن nous facilite notre travail تسميهم les opportunités وكاين دي شوز اللي كاين عند لي كونكورون اون لا با ولا عطيهم ليطا عطيها لي كونكورون مي جو لي با انايا تنسميوهم لي ميناس دونك هنايا à travers هاد l'étude on a pu dissimuler qu'il y en a trois choses à diagnostiquer, quatre choses à diagnostiquer. Premièrement, au diagnostic interne, on parle de force et faiblesse, les deux. La deuxième, donc on fait le diagnostic externe pour voir qu'est-ce que se passe à l'externe, ce qu'on appelle les opportunités et les menaces par rapport à l'entreprise à son environnement. D'une manière simplifiée, on peut synthétiser chez comme ça. Donc synthèse des diagnostics stratégiques SWOT. Force, faiblesse, opportunité, menace, strength, weakness, opportunities, threats. Donc, on analyse ce qu'on appelle l'analyse interne, ou l'autre c'est l'analyse externe. Alors, puisqu'on a les opportunités ou les menaces, on a les décisions. Décisions pour évaluer les faiblesses et les opportunités, décisions pour les corriger. On a évalué les opportunités et les menaces pour savoir comment les défier. Après, donc l'entreprise a l'action stratégique qui va se faire. C'est une orientation vers l'action stratégique. Tactique, ok, je donne opérationnel vers le stratégique. Ok, le plan de stratégie, mais c'est le diagnostic. Il y a des choses qui sont بحال دابا تنشوفوا تبقاو نقلبوا على الريشيرش والديفلوبمون نديفلوبيو حنا او فور يا مزور نمشيو غادي مع الجديد سكون ابل لي زينوفاسيون في هذا البلان عاوتاني تيكونشوفوا او نيفو سوسيال تنشوفوا الريسورس هيومان ندخلوهم نديروا لهم فورماسيون نعاونوهم بلا كومبيتونس ديالهم باش يديفلوباو تنشوفوا البلان داكسيون كوميرسيال يعني اون بارل بلان ماركتينغ شنو غنديروا في البري وفي البرودوي وفي الديستريبيسيون وفي الكومونيكاسيون كيفاش غنحاول نشر البرودوي ديالي ونديفلوبي اتسيتيرا وعاد لو كوتي فينونسيي واسكو جو سيبورت انا ماتيريالمون هاد لي انفستيسمون ولا هاد استراتيجي خصني ندير لو ستركتور دانفستيسمون ديالي ولا البلان دو فينونسمون ديالي على هاد 5 سنين ولا 6 سنين باسكو استراتيجي يكوت شير لونتربريز تنتمنى ابارتير من هاد لا فيديو كنت جي بيان اكسبليكي سي كوا لا بلانيفيكاسيون ستراتيجيك à travers le diagnostic interne et externe. Bien sûr, la vidéo prochaine, Inch'Allah, on va discuter à les stratégies. J'espère que vous avez apprécié la vidéo. Passez une excellente soirée et à la prochaine. Salam alaikum.